السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى أنكم تكونوا بخير وعلى خير. الفقرة اللي غادي نتناولوا اليوم هي الدالة المشتقة والرتابة. دونك غادي ندخل مباشرة. هذه الفقرة مهمة جدا لأنها كتربط لنا ما بين جوج ديال الفقرات، الفقرة ديال حساب الدالة المشتقة كيفاش كنحسبوها، ثم كيفاش كنعرفوا الدالة الرتابة ديالها، واش تزايدية واش تناقصية. وهذه فقرة مهمة جدا في دراستنا للدوال. مزيان، غادي ندوز مباشرة نعطي الخاصيتين ونرجع للفقرة الفايتة ديال كيفاش كنحسب الدالة المشتقة. غادي ناخذ من لا série quelques exemples et je vais essayer de calculer la fonction dérivée et simultanément je vais essayer d'étudier la monotonie en étudiant le signe de cette fonction dérivée. Donc الخاصية مباشرة اش كتقول لنا الخاصية الأولى؟ si f ou bien soit f une fonction dérivable sur un intervalle i, si f est croissante إلا كانت الدالة f تزايدية alors f' est supérieur ou égal à 0. donc الدالة المشتقة كتكون موجبة على هذا المجال. العكس إلا كانت f دالة تناقصية بيان سور الدالة المشتقة ديالها غادي تكون inférieur ou égal à 0. بيان سور هنا كنقصدو f' de x quel que soit x appartient à l'intervalle. مزيان، إذا إلا كانت الدالة تزايدية f' موجبة، إلا كانت الدالة تناقصية f' سالبة. العكس، وهذا هو بيت القصيد اللي كنخدموا به في الدراسة ديالنا ديال الدوال. Donc je calcule la fonction dérivée et je vais me trouver devant deux cas. Soit f' est strictement positif ou bien je vais trouver f' négatif. Donc lorsque f' est positive, donc la fonction elle est croissante. Pour être plus précis, si f' est strictement positive, la fonction est strictement croissante. هنا غادي نقول لكم بأن la fonction elle est strictement positive et parfois elle peut s'annuler sur des points distincts. يعني تقدر تنعدم في شي نقطة من هذاك المجال، نقطة أو نقطتين، المهم نقط تكون منفصلة. alors la fonction f est strictement croissante. strictement croissante. bien sûr هادشي راه ماشي الكتابة ديال الخاصية، الكتابة ديال الرياض راه كنحترمو فيها، سميتو هذا سي ان ريزومي كو جو بريزونت. العكس إلا كانت عندنا f' strictement négatif ou bien elle s'annule sur des points distincts, alors f est strictement décroissante. مزيان، فاش كتفيدني هذه الخاصية؟ كتقول لي إلا بغيتي تدرس الرتابة ديال واحد الدالة احسب الدالة المشتقة ديالها. إلا لقيتيها موجبة راها تزايدية قطعا، لقيتيها سالبة راها تناقصية قطعا. parfois elle peut s'annuler sur des intervalles. وحنا في الغالب كنلقاو ملي كنحسبوا لا فونكسيون ديريفي كنلقاوها موجبة في واحد البلاصة وسالبة في واحد البلاصة. دونك راه إلا موجبة راه كندير تزايد وتناقص وكندير له طابلو دو فارياسيون. دونك هذه هي الخاصية، ولكن غادي نحتاج أنني ندير دي زابليكاسيون. وغادي نرجع ليكزارسيس 6 من la série que je vous ai donnée. Je vais essayer de calculer la fonction dérivée comme c'est demandé dans l'exercice et je vais ajouter l'étude de la monotonie. Donc je vais à chaque fois calculer la fonction dérivée et je vais parler un petit peu de la monotonie. Donc je vais prendre le premier exemple. Nous avons f de x est égal à 1 moins 2x. C'est une fonction affine. Donc nous avons donc f' défini bien sûr sur R. Alors f' de x est égal à 1 moins 2x' est égal à moins 2. Moins 2 est strictement négatif, donc c'est une fonction strictement décroissante. Ça c'est un exemple très clair. Deuxième exemple, nous avons f de x est égal à x à la puissance 4 sur 4 moins x à la puissance 3 sur 3 plus x au carré sur 2 moins x. Donc pour calculer f' de x est égal, donc je vais réécrire cette fonction x à la puissance 4 sur 4 moins x à la puissance 3 plus x au carré sur 2 moins x. Donc la dérivée de x à la puissance 4 هاد 4 غنعتبروها معامل بحال الا عندي 1 على 4 ما غاديش يتغير. دونك جو ديريف x à la puissance 4. لا ميم شوز 3 هنا معامل غندير x à la puissance 3 وهكذا سأحصل على 4 x أس 3. 4 مع 4 غتمشي غتبقى لينا x أس 3
ناقص 3x او كاري كتمشي 3 مع 3 ناقص x او كاري بلس 2x غتمشي 2 مع 2 غتبقى x موان 1. دونك سا سي بور لو كالكول دو لا فونكسيون دي ريفي. الخطوه المواليه هي الدراسه ديال الاشاره ديال هذه. هنا هذا المثال كنحتاجو نتوقفوا فيه شي شويه لان هذه حدوديه من الدرجه الثالثه. دونك ماشي ce n'est pas évident toujours de trouver le signe de cette fonction si c'est positif ou bien négatif. On a besoin de factoriser. Donc هنا عندنا إما je peux factoriser ou bien je peux essayer de trouver une racine pour calculer ou bien pour effectuer la division euclidienne باش تعطيني واحد الحدوديات اللي هي ماشي من درجة 3. هنا إلا بغيتو pour factoriser, donc ici je peux remarquer que je peux factoriser par x au carré, ce qui va me permettre x au carré, donc facteur de x moins 1 plus x moins 1, et je peux factoriser par x moins 1, donc x moins 1 facteur de x au carré plus 1. Donc ici, je suis arrivé à factoriser en utilisant, donc en remarquant que x au carré est un facteur commun ici. بالنسبة للقسمة الأقليدية تقدر تلاحظ بأن واحد est une racine, donc je peux calculer l'image de 1. واحد إلا حسبت الصورة ديالها ça va donner 0. Donc واحد ناقص واحد هنا واحد ناقص واحد ça va donner 0. Donc je divise sur x moins 1 وغتعطيني في le résultat x au carré plus 1. مزيان. Donc j'ai calculé la fonction dérivée عطاتني x moins 1 facteur de x au carré plus 1. مزيان. ما هي إشارة هذه الدالة المشتقة؟ إلا لاحظتوا هنايا x au carré plus 1 il est strictement positif. Donc le signe de f' c'est le signe de x moins 1. x moins 1 هذه حدودية من الدرجة الأولى كنشوف فين كتنعدم والقاعدة معروفة هي على اليمين إشارة a هذه تنعدم في واحد وعلى اليمين إشارة a. Donc كندير طابلو دو فارياسيون عندنا x défini sur r moins l'infini jusqu'à plus l'infini, elle s'annule en 1. هنا f' de x, elle s'annule en 1. À droite, le signe de a, هنا العكس. Donc la fonction elle est décroissante et ici elle est décroissante. هذا هو l'exemple 2. L'exemple 3. Nous avons la fonction f de x est égale 1 moins x sur x plus 2. Donc là, c'est une fonction rationnelle définie sur R à l'exception de moins 2. Donc f' de x, je vais la calculer la fonction dérivée 1 moins x sur x plus 2 prime est égal. Donc هنا كيفاش غنحسب الدالة المشتقة؟ كنشوف واش من القاعدة غنطبق. كتبان لي بأن هنا عندي f sur g. Donc je vais calculer f sur g à titre de rappel la dérivée ديالها f sur g prime هي اش هي f prime fois g moins f fois g prime sur g au carré. Je vais appliquer. Donc هنا بالنسبة للأجوبة اللي شفت في لي كومونتير بالنسبة لهاجر وأميمة مزيان دو بون ريبونس. هنا غادي ندير واحد ناقص x بريم فاكتور دو x بلس 2 moins 1 moins x facteur de x plus 2, le tout sur x plus 2, le tout au carré, est égal. Et je calcule. La dérivée de 1 moins x, c'est moins 1. Donc c'est moins x plus 2. Moins la dérivée de x plus 2, c'est 1. Donc 1, le produit ne va rien changer. Donc c'est moins 1 moins x, le tout sur x plus 2, le tout au carré. مزيان. غادي نقول لكم واحد الملاحظه x زائد جوج لو تو او كاري هذه ما غاديش نديفلوبيها جو في لا ليسي كوم سا باسكو لو كاري il est بوزيتيف دونك صافي تهنيت منها جي با بوزوان ديتوديي لو سين ديال لو نومبر اللي كاين في لو دينوميناتور غادي نهتم غير بهذا اللي كاين هنا في لو نيميراتور. دونك جو سامبليفي سا فا دوني موان x موان 1 هذه 2 يمكن moins x moins 2 moins 1 plus x moins x plus x غتمشي غتبقى لينا ناقص 3
ناقص 3 على إكس بلس 2 لو تو أو كاري. مزيان. كيفاش دايرة الإشارة ديال هاد العدد؟ المقام هذا أو كاري دونك إلي ستريكتومون بوزيتيف أو بيان إلي ستريكتومون إلي توجور بوزيتيف لأن هذا ما كيمكنش ينعدم دونك إلي ستريكتومون بوزيتيف. وعندنا هنا موان 3 سي ان نومبر نيجاتيف. إذا هذه الدالة تناقصية على مجموعة تعريفها. وكندير لو طابلو دو فارياسيون. لو طابلو دو فارياسيون كيهمني بزاف انني ندير طابلو دو فارياسيون لان كيوريني كيفاش كدير الداله. دونك اكس لا فونكسيون ني با ديفيني اون موان 2 كنحيدها موان لانفيني جيسكا بلس لانفيني. عندنا اف بريم دو اكس الي ستريكتومون نيجاتيف دونك ديكروسونت. وبالمناسبه هذه الداله راه درسناها. هذه الداله متخاطئه. راه ممكن تشوفوا الطرق اللي درنا العام فيت كنحسبوا لو ديسكريمينون pour voir le signe dialogue ou les caractéristiques de la fonction décroissante. Donc ça c'est notre exemple. Je peux ajouter, choisir un autre exemple. Par exemple, u de x. Donc nous avons u de x est égal x à la puissance 3 moins x au carré facteur d'IL 1 sur x au carré moins 3 sur x. مزيان. الأجوبة اللي شفت شنو كديروا؟ U fois V دونك بحال F fois G F prime fois G plus F fois G prime. مزيان. ولكن هنا علاش نحسب F fois G وأنا ممكن ديفلوبي. جو في ديفلوبي تو دابور باش نشوف شنو غتعطيني ونبسط عاد نحسب. دونك سي جو ديفلوب x à la puissance 3 fois 1 sur x au carré غنختزل غتبقى ليا x. x à la puissance 3 moins 3 sur x, ça va donner moins 3x au carré. Moins x au carré, c'est moins 1. Moins fois moins, ça va donner plus 3x. وكتبسط هذه كتعطيني ناقص 3x au carré زائد 4x moins 1. et je dérive u prime de x est égal. نحسب الدالة المشتقة هي شحال؟ الدالة المشتقة هنا هي ناقص 6x زائد 4. مزيان. حدودية من الدرجة الأولى. إلا كانت موجبة راه تزايدية سالبة. هذه كنلاحظ بأن حدودية من الدرجة الأولى كتنعدم. كندير u prime de x est égal à 0 équivalent à dire que moins 6x plus 4 est égal à 0. كنحتاج نحدد أين تنعدم. x est égal à 4 sur 6 donc ça va donner 2 sur 3. كتنعدم الدالة في 2 على 3. كتنعدم 2 على 3 على اليمين إشارة أ وعلى اليسار عكس إشارة أ. مزيان. دونك هنا غادي نخلي ندير le tableau de variation. Bien sûr, je vais pas oublier le domaine de définition. هذه elle n'est pas définie en 0 donc c'est R étoile le domaine de définition. غادي ندير le tableau de variation x elle n'est pas définie في 0. هنا f prime de x قلنا elle s'annule في 2 sur 3. ها هي 2 sur 3 elle s'annule. على اليمين إشارة أ عندنا هنا ناقص 6x donc négatif positif la fonction est croissante et décroissante. مزيان. وإلا بغيتو نكمل في دراسة الدوال نقدر نحسب لي ليميت ونعمر حتى هاد لي بورن فين بلاصة غتمشي هنا فين بلاصة غتمشي هنا انسي دو سويت pour avoir une idée. ولكن هادشي غادي نجيو ليه في الدرس الآخر ديال دراسة الدوال. دونك هادو هما الأمثلة اللي عندنا في ليكزارسيس 6. إلا بغيتو حتى ليكزارسيس 7 حتى هو نقدروا نختاروا منه. غادي نختم بمثال آخر باش ما يكونش الفيديو طويل. دونك في ليكزارسيس 7 par exemple nous avons f de x est égal 3x moins 4 le tout à la puissance 5. هنا عندنا القاعدة اللي كنديرو هي f à la puissance n. La dérivée ديالها هي n fois f prime fois f à la puissance n moins 1. Donc je vais appliquer donc f prime de x directement غادي نطبق القاعدة. غندير 5 fois 3x moins 4 prime fois 3x moins 4 à la puissance 4 est égal. La dérivée de 3x moins 4 c'est 3 fois 5 c'est 15. 15 fois 3x moins 4 à la puissance 4. هذا il est positif. هذا positif. Donc la fonction dérivée elle est positif strictement sauf au point 4 sur 3. Donc هذه الدالة كندير جدول التغيرات ديالها
هذا موجب كتنعدم غير في 4 على 3. دونك لا فونكسيون الي ستريكتومون بوزيتيف ستريكتومون كروسونت. هذه هي الحاله اللي تكلمت عليها قبيله، قلت لكم تكون الداله موجبه وقد تنعدم في بعض النقاط بحال هذه كتنعدم في 4 على 3، ولكن من غير 4 على 3 راها موجبه هنا موجبه هنا. دونك لا فونكسيون بوزيتيف الا بغيتو كاع ندير لو طابلو دو فارياسيون ديالها كنديرو بحال هكذا. عندنا هذه معرفه على ار، لا فونكسيون معرفه على ار، دونك موال لانفيني حتى البليس لانفيني اف بريم ال سانول، ال سانول في 4 على 3، ولكن الي بوزيتيف بوزيتيف. دونك بوزيتيف صف في 4 على 3 ال سانول. هاد لا فونكسيون الي ستريكتومون كرواسونت. والحمد لله رب العالمين. دونك هاد الفقره نتمنى انكم تخدموها مزيان. كنحسب الداله المشتقه، ولكن الهدف من الحساب ديال الداله المشتقه هو انني نشوف الاشاره ديالها باش نستنتج الرتابه. Je vous invite à passer aux exercices 8, 9 et 9, 8 et 9. Et vous avez également des exercices dans le manuel que vous pouvez bien sûr faire. Et je vous souhaite bon courage. Voilà, salam alaikum wa rahmatullahi wa barakatuh.